اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے ہیں آپ لوگ؟ امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے اور میری دعا ہے میرے دیکھنے والے جہاں بھی رہیں ہمیشہ خوش رہیں اور اللہ کے فضل و کرم سے آباد رہیں۔ تو ماشاءاللہ سے جی آج نئے اور مزیدار اور زبردست اور اچھے ولاگ کا کرتے ہیں آغاز۔ آج کا جو ہمارا ولاگ ہے بہت ہی اچھا اور بہت ہی خاص ہونے والا ہے۔ اور آپ ٹینشن میں تو ہوں گے کہ میں اور اس چینل پہ، جانتے ہیں آپ؟ نہیں جانتے۔ مجھے آپ دیکھ رہے ہیں اس وقت وسیم ولاگ چینل پہ۔ تو وسیم ولاگ جی میرے کیا لگتے ہیں اور آج میرے گھر آئے ہوئے ہیں۔ یہ دیکھیں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے آپ؟ السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہو۔ میرا نام وسیم، تے تساں یوٹیوب چینل وسیم چینل ولاگ۔ اڄ ویڈیو کرا شروع، تو جیڑھے میرا سارے چینل تے سارے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دسو۔ تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میرے آوݨ فائدہ پہنچے۔ مارکا اڄ جمعہ the time ہے، سب پتہ میرے تمام ویوراں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ تے اڄ میں ویندا پیاں ایں ٹائم فردوس تے فیروز بھائی دے گھر۔ میں انہاں کل نہ پرسوں دے میں فون کیتا ہے تے آندا پیا کائنا، میں کہ یار میں جمعہ تقریباً کہیں ٹائم we آ سکدا، تقریباً ہݨ 2:30 the time تھیا، میں ویندا پیاں اݙاہیں۔ امید کردا تہاکوں ویڈیو ساری پسند آسی، سارے چینل ضرور سبسکرائب کرنا ہے۔ تساں ویڈیو نال جڑے رہو۔ تے میں ہݨ ڄلدا پیاں فردوس تے فیروز پاک ولیج ولاگ گھر۔ تے اتھاں میں ویندا پیاں، کم ہے۔ امید کردا تہاکوں ویڈیو ساری پسند آسی۔ تے اساں ہݨ ٻہندا پیاں موٹر سائیکل تے۔ تقریباً اتھاں یار ویسوں گپ شپ لیسوں، تقریباً شام کوں انشاءاللہ نکلسوں۔ ایں ٹائم ہیڈ ولول تے پہنچ ڳیا، سامݨے میں ویسو ہیڈ پہ دیا۔ اے ٹی پی لائن دا ہیڈ، ہیڈ 60 والی پولی سریندا، ہیڈ ولول سریندا۔ تے ایں ٹائم میں فردوس بھائی دے گھر ویندا پیاں، تے فیروز بھائی پاک ولیج ولاگ دے گھر۔ امید کرنا تہاکوں میری ویڈیو پسند آسی، تے سارا سفر انشاءاللہ جلدی کٹیجے۔ موٹر سائیکل سارا تیار ہے اتھاں۔ تقریباً اتھوں 10 کلومیٹر پے تھی، میں ٻہوں ہی جلدی اچ جاں۔ میری اساں چلو جلدی سفر پہنچ ویندے، ولا شام ولݨا وی ہے انشاءاللہ۔ باقی ماحول شول تہاکوں ݙکھیندا پیاں ویڈیو دا۔ اے ݙیکھو ماحول ݙیکھ گھنو، سین چیک کرو پچھوں۔ اتے چڑھ ونڄاں لیکن ٹائم کائنی، سامݨے ایݙو سیڑھیاں لڳیاں پن اتے چڑھݨ دا۔ ایݙو وی ہن تے اوݙو وی ہن۔ ݙیکھو سینری چیک کرو، وی آئی پی ماحول ہے۔ دوست فیروز بھائی دے گھر پہنچ ڳیا۔ تے سامݨے سدھا گھر ہے، مسجد نظر تے کھڑی ہے۔ تے ایں سڑک دا لوڈ مچا رہ ڳیا ہے۔ تے ایں سڑک ہݨ فائنل تھی ڳئی۔ امید کرنا اساں بس پہنچ چکے ہیں انشاءاللہ۔ لیندے ہیں گپ شپ فردوس بھائی تے فیروز نال سارے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے ہیں آپ لوگ؟ امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے اور میری دعا ہے میرے دیکھنے والے جہاں بھی رہیں ہمیشہ خوش رہیں اور اللہ کے فضل و کرم سے آباد رہیں۔ تو ماشاءاللہ سے جی آج نئے اور مزیدار اور زبردست اور اچھے ولاگ کا کرتے ہیں آغاز۔ آج کا جو ہمارا ولاگ ہے بہت ہی اچھا اور بہت ہی خاص ہونے والا ہے۔ اور آپ ٹینشن میں تو ہوں گے کہ میں اور اس چینل پہ، جانتے ہیں آپ؟ نہیں جانتے۔ مجھے آپ دیکھ رہے ہیں اس وقت وسیم ولاگ چینل پہ۔ تو وسیم ولاگ جی میرے کیا لگتے ہیں اور آج میرے گھر آئے ہوئے ہیں۔ یہ دیکھیں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے آپ کے؟ ٹھیک، اللہ کا شکر۔ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت سے؟ گھر بار سارے ٹھیک ہیں جی؟ سب ٹھیک ہے۔ چلیں جی، ماشاءاللہ۔ دراصل وسیم ولاگ جی ہمارے بہت ہی قریبی ریلیٹیوز، قریبی رشتہ دار ہیں جی، جیسے ہوتے ہیں خون والے رشتے، یہ ہمارے وہی خون والے رشتے ہیں۔ ماشاءاللہ سے آج ہمارے گھر آئے ہوئے تھے اور چاچو جان کے جی سالے صاحب ہیں، جو کہ چاچو جان کی شادی انہی کے گھر میں ہوئی ہوئی ہے۔ چاچو صاحب جی ہمارے جو چھوٹے چھوٹے چاچو ہیں جی، یہ ان کے سالے صاحب ہیں۔ تو ماشاءاللہ سے ہمارے پرانے رشتے بھی ہیں اور چاچو جان والے رشتے بھی ہیں۔ اور آج ملنے آئے تھے نا آپ یہاں پہ؟ ہاں، ملنے آیا تھا۔ اسپیشل۔ اسپیشل۔ ہم چیک کریں جی، آج اسپیشل ملنے آئے تھے گھر ہمارے۔ تو آپ سے یہ چھوٹی سی ریکویسٹ ہے کہ ان کے چینل کو سبسکرائب کریں اور گھنٹی کو بٹن کو پریس کریں اور ان کو کافی ان کا ساتھ دیں۔ جب گھنٹی کو پریس کریں گے تو آپ کے پاس ان کی ہر ویڈیو پہنچے گی، آپ اسے دیکھنا، واچ کرنا۔ اچھے اچھے ولاگ ہوتے ہیں اور زبردست ولاگ ہوتے ہیں۔ تو بس اتنا ہی کافی ہے۔ ایں ٹائم فردوس بھائی تے فیروز بھائی دے گھر آ چکا ہاں تے اے میرے نال مجیب بھائی کھڑن تے انہاں دا چینل ہے پیا تے اساں تہاکوں ݙکھیندے پئے فردوس بھائی تے فیروز بھائی دا گھر۔ تے بقایا تہاکوں میں جیویں کہ ݙسا ݙتا جو ویڈیو شروع کیتی ہاں میں کہ میں فیروز بھائی تے فردوس بھائی دے گھر ویندا پیاں تے او آپ ودے کائنی لیکن انہاں دا چھوٹا کزن کھڑے تھیا، چلو انہاں نال ملاقات کر گھدی سے۔ تہاکوں پتہ ہے مصروفیات ڈھیر ہوندین، آپ گھر ہوندے کائنی۔ جی۔ فیروز بھائی جی اودے کوٹھی کم شروع تھیا پئے، او اتھاں میرے خیال اڄ آئے ودے ہوسن۔ ہوندے شہر ہن۔ جی۔ فردوس بھائی ہن جیڑھے، او ڳئے ودن شہر کم کرݨ۔ ٹھیک ہے۔ تہاکوں پتہ ہے ولا کم شم تاں ہوندن درے۔ ہاں، اے تاں ہوندن کم، جی۔ دنیا دے مصروفیات ہوندن پیاں۔ مکدے نہیں کم، اڳے زندگی مک ویندی ہے، کم نہیں مکدے۔ جی، اے تاں پکی ڳالھ ہے۔ بس۔ ٻیا ماحول سارے علاقہ کیویں لڳے تہاکوں؟ ماحول وی آئی پی ماحول ہے، سارے علاقے دا ایویں ماحول ہے، انشاءاللہ تہاݙا علاقہ دا فل ماحول ہے جی۔ ماحول صحیح نہیں؟ انشاءاللہ ماحول فٹ ہے۔ امید کردا ویڈیو ساری پسند آسی، سارے چینل ضرور سبسکرائب کرݨا ہے۔ تے اساں ڄلدے پئے ہݨ گھر۔ تے یار، میں رہ ونڄو، کݙے ویندے وے؟ کائے نہ، ڄلدے ہیں، بس سویرے وقت پتہ ہے ساریاں دکاناں۔ جی، دکان تے دکان تے مصروفیات ہن۔ جی۔ ٹھیک ہے، ڄلدے ہیں۔ ٹھیک ہے۔ فردوس بھائی دے گھروں تے فیروز تے مجیب دے گھروں تھی کے اتھاں آ ڳئے ہیں گھر ہݨ۔ تے اساں مغرب دے ٹائم اذان آندی پئی ہے تے اذان نماز بݨ کے پڑھدے ہیں۔ تے امید کرنا تہاکوں ویڈیو ساری پسند آسی۔ سارے چینل ضرور سبسکرائب کرݨا، لائک we کرݨا، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو۔ ایݙو مارکا گھا ݙیکھو، گھا وی آئی پی ماحول دے، سارا سبز گھا ہے، وی آئی پی ماحول دا گھا تھیا پئے۔ چس والی ویڈیو تھیوݨ والی ہے۔ ݙیکھو گھا دے وچ میں پئے ڳیاں، وی آئی پی ماحول دا گھا ہے۔ کیا سینری ہے، ماحول ہے، ہیں؟ اے مارکا اپݨا گھا ہے، ساڳ شاڳ لڳا پئے اتھاں۔ امید کرنا ویڈیو پسند آسی، سارے چینل ضرور سبسکرائب کرݨا، لائک we کرݨا، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو۔ تے مارکا ٻئی ڳالھ سݨدے وے، مولیاں لڳیاں رلائی کھڑے ابا، ہیں مولیاں ہلے تھیاں کائنی، لیکن تھیوݨ والیاں ہن۔ اتھاں ڳئے اساں، اے ݙیکھو مولی تھئی کھڑی، مولی، اے ݙے مولی، مولی لڳی پئی ہے۔ وی آئی پی ماحول دی ویڈیو تھی پئی مزیدار۔ فردوس تے فیروز بھائی دے گھر میں تھی کے ول آیا ہݨ واپسی۔ تے اساں کہ چلو ویڈیو دا اینڈ کراں پئے ہیں۔ تے چینل کوں ضرور سبسکرائب کرݨ لے، گھنٹی نشان کوں پٹ کے بھگا مارݨا پڑتے تے آل تے کلک کرسو۔ ویڈیو میری ہر ویڈیو تہاݙے کول آ ویسی بھڄ کے۔ تے اللہ حافظ۔